خودی مزن و دلوان دعای هیواری یا سواری روشلاتی و روشابای هم بدنا خاطره دو تو دایهن ما خلاص کنش قدایش بلاش غلای هم بدنا خاطره کن يسبي عين البيزاي يا شي شمست الحالة مالخ ومج برسي في جاري هم بدنا خاطره عرش كرسي جاي ماسي حياة الكرسي يا شي شمست الحالة مالخ ومج برسي هم بدنا خاطره له قلمها آدم عيسى بن مريم يا شي شمست الحالة مالخ ومج برسي لها مدمه هم بدنا خاطرة شرخان وفلك هوريان وملك سرى طاوس ملك شاردة بقى يا شش مستو الحالة مالخ ومجبوكي بجاري فهمت كيما خدي تماما نونرین داوی ین چاندا سیرو کوناره چاندا کو یک جنخشن دولمندیا آناتولیایه دبیندرا کو باورین کونار و اولین مزن به هفر آهنگک رنگان پیک دیننده به عبادت و کونش و پین خوین خاص ایزیدی او زاروکین روژ و آگرن جئولک که جئولین دن این روژ هلاتا ناوین پر جدای باوردکن ده بربانگا سبه ده و ده هنگورا ایواره ده لهمبر رونیا روژ دست خواه دکن و نیاز دکن جبرکو رونایی ده مروف آگر روژ و ستیر و هیو جبوان پیروزن به فیگورین روژه و تیری تاوس گورین گورین خواه دنخشینن و میتین خواه لپیشبری روژه بناختکن الجمع قالك تشت بيروز هنا مثلا روش بيروزة قريبانة چارشمه صور مثلا چارشمه باوريا ما ازديان ده چارشمه وين روجي دنيا چه بيه گيا و بحر و يعني دنيا قش بحر بيه وين روجي ده دنيا چه بيه و رامانا چارشمه صور يعني وقت هم هيكات كلينن هيك بري خافه وقت ده كلينن تير دبه يعني وقت الدنيا بري بحر بو اجد تشيك دبه وام رنگا كسكو صور و زلوان دكن اجا ويجي رامانا گیایه رامانا هر تشتی دنیای ده چه بیه و روش الباوریا ما ازدیاده او جی تمیسترین تشته هاتی سر روی عرضی روش çavi şemse. Bizim dinimizde ibadetler sabah ve akşam oluyor. د اولامده عبادت سبه و ایواری پیکتین سبه بریا هلاویتنا روژه ام دستین خواه ودکن و چش دلیم به ام وان نیاز دکن دنیازین خوده پیشی ام خیرخوازیا همو دنیای دوره یا هرما خواه و پاشیجی یا خود خوازن و قالك دعاء ميت هين بس ما سي دعاء ام دكن سي دعانا شهادة دينية ودعاء سري صبية ودعاء هيفارية دعاء فجريجي تكرن بس ne muhime ne hamukazdıkın ama eserme farz avanana. Her insanın yaptığı gibi biz ezdilikte de ibadet tabii ki bir kutsal bir yeri vardır. Kutsal bir yere sahiptir. Vek her civakên oldar bêguman di olame de di êzdîtiyê de jî îbadet pîrozin û xwedî cihek girîngin. Her neferek êzdî di berbangê de radibe îbadeta xwe dike belê xwe dide rojê û îbadeta xwe pêk tîne. Her wiha di hingora êvarê de bi heman awayî îbadeta xwe pêk tîne. Di êzdîtiyê de îbadetên komî tune ne. Sedemê tunebûna îbadetên komî ev e. Ji ber tirsa pêgotî û çewsandina raboriyê. Ji bo xwe de şîfre nekin, li cihên tenha û li malên xwe bi awayekî nepenî û veşartî îbadetên xwe pêk tînin. نونرین داوی ین ازدین آناتولیای لروحا میردین و باتمانه هول ددن که چاندا خواه لدش کامباخیا دمی بجینن. ازدین که پرچه یک جه چاندا دولمند آوه آخینه جبر کوچکرینان هجماراوان روش به روش کم دبه و او یک جبوین مایی جیه ترسناکیه که خمباره. كمال منور كيد قلنا انسان بو بني بو واي تشوف مشوي شي بو عم يعدم على يرست قبابين انه حقيقه انا او درسي جو بيراش ولا ده من كنت راس الرياض نديت اوكي
فيزين نورمال ميوزك اوبراسيون خالد قاني ايه عارف ودي عارف هي دي وقتها تعطوا هيك شو جمع ولا او يا سيدي محمود هذا شيء هذا قد يقي بزوالي ناوی ایزیدی جپیوا ازد ای خدای باشیه یه باورین ایرانی ین کون آنجی جپیوا ازداته. ازدا ته معنی آفرینر آنجی یکو جخدا آفرینه. هرچ قاس جوان را یزیدی بگوتنجی او جخوره وصانا بیجن. او خواوک ایزیدی بناو دکن. لگوروان شباندنا ناویوان به یزیده که ده دیروکا اولانده وک نیشانه خرابیه حقاره ترجبوان. او تکلدار کرنا پیوا ایزدی و ناوی کره معاویه یزید قبول ناکن. هروها ین که جیدرا ناوی ایزدیتیه به باجار یزده ی ایرانه که پرانی کردلی دجین و تکلدار دکنجی هنه. لگور باوریا ازدیتیه باوستینا وان آدویم آپشتی آدم پیغمبر ازدایه. جبر وی پیوا که تیمانه خود ازدامه جوان را ازدیتی گوتن. ازدین که بوی معنی خود دن ناسین جبر که خوش نجادک پاک و پای بلند بینن قبول ناکن که کسی جوی نجادین ببن ازیدی. لگور باوری وان ایزیدی وک پاکی و خاصی جخویدانا حضرت آدم هاتن آفراندن و کسین جئولین دنجی جخویدانا هوا آفرینه. Ezdilik Allah dünyayı yaratmadan önce ezdilik dinini ortaya koymuştur ve o doğrultusunda dünyayı meydana getirmiştir. ازدیتی خدا بریا کو دنیای بافرینه اولا ازدیتی هلبراندیه و لگور وی اولی اف دنیای کو املی دجین آفراندیه. ده ازدیتی ده تی گوتن کو کسین ازدی جباو آدم آفرینه نکوش دیا هوا. چم کو دناور آدم و هوا ده میناک دما دناو هابیل و کابیل ده شرط قومه آدم ده بیجه از مزنترم هواجی ده بیجه از مزنترم و جبو مزنایا خود دوپات بکن هر یک جخویدانا خود کوپکی تجدکن و پشتی دمکی در باست به جخویدانا آدم زاروکک دافره. لیبل جیا هوا راور و کیزک دافرن. ازدی جی دبیجن ام نویین وی زاروکینه که جخویدانا باوی آدم آفریه. Biz ezdayı milletiz. Ezdayın manası nedir? Ezdayı. Yani Kürtçesi Allah veren. ام گله ازدایینه معنی ازدایی چیه؟ ازدایی یعنی خدادایی لگور باوریا ما حضرت جبرائیل دچه سر داره که دور مروف جیره دبیجن تو خدایی او دبیجن نا خدای من هیه. Ezdi diğer ismi Ezdan, beni yaratan. ازدی آنجی بناوی خویدن ازدان یم من آفران ده زمانی مده ازدان یعنی بناوک دن خودان 1001 ناوی خدا هنه و یک جوان ناوانجی ازدانه یعنی ازدی افجی یک جناوی خدانه. ازدیتیا که اولکی خداییه حتی سال 1300 وک شمسی یعنی زردشتین روش پرست دهاتن بناو کرن. ازدیتی ده سال 1075 ده به گوهرینا طریقتا اداویه یا شیخ عادیه که للبنان هاتیه دنیای درکتیه هوله. دامزرینر پرگالا باوریا ازدیتیه شیخ عادی بین مسافر و کسک صوفی و مسلمان تیزانین. شیخ عادی عبدالقادر گیلانی یه دامزرینر طریقتا قدری و عالم اسلام امام غزالی درسین صوفیتیه ورگرتیه. شیخ عادیه که ده پرتوکا خویا بناوی اقتصال الاهل سنت والجماعات ده قال تصوفی دکه چوی حجه و حتی داوی عمر خواه پوست صوفیتیه جخواه نکریه. Şehadi döneminde ise Şehadi bin Muaviye'dir. Yani herkes onu Arap olarak biliyor ama Arap değil. ده سردما شیخ عادی یعنی شیخ عادی معاویه ده هر کس وی وک کسک عرب دزانه لیبلی نه عربه یعنی مالباتاوی جور کوچ کریه و چویه ولات عربان دور دیسا وگریه لالشه دوی سردمه ده ازدیتی ده خطریا تک چونه ده ده سردما شیخ عادی ده جبو ازدیان دیسا لحف بجوینه خدا شیخ عادی جنو و دشینه ناو ازدیان و شیخ عادی ازدیان لحف ده جوینه
دخوازه وان دیسا درخسر روی ارده یعنی لگور باوریه ایزدیان کینگ ایزدی بکوین تنگاویه وی گاوی خوداش بو وان جوی تنگاویه خلاص بکه یکی دشینه. لگور روایتان پرتوک مصحفا رش و جلوه جالی شیخ حسن و خاتن نویسین. Ezidilerin kitabı en büyük kitapları Mesafe Arreş'tir. Yani kara kitap. Yani Türkçesi kara kitap. İkinci kitapları da El Celve'dir. پرتوکا ایزیدیان آهری مزن و پیروز مصحفا رشه. مصحفا رش آهری پیروزه. پشتی وی پرتوکا هری پیروز الجلوه. مصحفا رش ده سال 1800 آنده ونداد به جهول راد به. ده دزمدتنی الجلوه مایه. Meshaf kitabımız var. Almanya'da yani biz hani sana dedim ya çocuklarımız eğitim görüyor. Dini inançları nedir, şeyh nedir, pir nedir, ne yasaktır, halal, haram nedir, o her şeyi anlatıyor. پرتوکا me مصحفا reşe. Li Almanya zarokên me perwerde dibin. û nizan ka gelo baweriya wan çi ye? Şêx çi ye, pîr çi ye, çi tişt qedexene, helal û heram çi ne? Ew her tiştî ve dibêje. Niyaza sibê ya êvarê, rojî çawatê girtin, hîcaz çawa ye, ji dehan yek mal çawatên belav kirin. Ev hemû tişt êdî tên zanîn. Kitab-ı Celve 4 bölümden oluşuyor. İlk bölümünde dünyanın ilk oluşmasından başlıyor. پرتوکا الجلوه جه 4 بشان پیکتی. بشای کم جه دست پیک آفراندن دنیای دست پیدکه. بشیندن جی فرض و سنتین اولی ود بیجن و هر وها آیت و نیازین ازدیتیه جی دوان بشاندنه. جبر ویه که ایزیدی دناو برا 3 سالا 13 و 14 ده دناو هن عشیرین هریمن مسول، حکاری، جزیره بوتان، نسیبین، میردین، وان و ارمیه ده بلاو دبه. ازدیتیا که پر کس ده دربار اصول و قیده وی ده پر نه آگاه دارن تمی به افسونه کی دور پیشکری بویه جیدر باوری آوان پر نای زانین پرگالا باوری آوان لگل هیمانین که دشبن این اولین سماوی هر وها شباندنین گلک باورین دنجی ده حوینه تشیم باوریا ایزیدیان لگور هن هریمان ده گوهرن. ده قایدین ایزیدین لترکیه ده باندورا میستیکیا شافتیه گلک هیه. لعراقی جی برنگک دن مسلمانی باندور لسر ایزدیتیه کریه. هر وها دناو نفشین نو ایزدین که کوچی اوروپای کرنه ده جی باندورا فراستا میستیکی و احلاک کاتولیکیا خریستیانی خود ده خویا کرن. دعاء الصبح بنابي خدي مزون طلبان آمين آمين تبارك الدين الله أحسن خالقين بهيبة شمس الدين فخر الدين ناصر الدين بابا دين شمس قوة دين حق حمد الله رب العالمين خيرا بدن شراور غير مهدرة كده خازم رحمة شيخادي رزا ملك شيخم كرما شمس نورج نوري شفقي سبحانش خالقي ملك لبرتفقي جمالي هتا مالي شمس خداني سيقالي أمشي شمس نابري خيالي درجة تا درجة شمس خداني فرجة من دسو دامان شمس طواف كيشناك عبد الله وحجي استوني هتا استوني شمس خداني معرفتي وناسيني أمشي شمس نابرين خيالي اشتابي هتا دبي مورا شمس ليدكبي ميدانا مزنقر مناهي لبن بي اشتابي هتا دبي مورا شمس ليدكبي ميدانا مزنقر مناهي لبن بي أم بكي من خدي تماما ازدیتی اولک نپنیه جبر ویه که پیورین خوین اولی و شارتی پیکتینن جبر که لترکیه جیک پیروز ایوان تنیه ازیدین ترکیه تنه ده بربانگ و هنگورا ایواره ده بری خود ددنه بر بروژه و نیازین خودکن و 3 جاران سری خود دتوینن. گر لجم کسین جئولین دن بن سری خود ناتوینن تنه کفا دست خود بر بروژه ودکن و دور دست خود ماش دکن. به ویاوایی نمیجا خود بیکتینن. ازدین که روز جبو وان پیروزه لسر گورین که جبو وان پیروزن جی نیازان دکن. ازدین روحا و ویرانشار هر وها ججنا قربان جی پیروز دکن. در روژا دست بکا مها کانونه ده ججنا روژه پیروز دکن و دور 3 روژان روژی دگرن. جبر که ازدی سالنامه میلادی بکار ناینن روژا ججنا ایزی هر سال دگوهره. ججنا خزر الیاس ده 15 سباته ده پشتی 3 روژان روژی دگرن دی پیروز کرن.
ججنا چل روژه یا که دناوبرا 18 و 21 تیرمه ده تی پیروز کرن و ججنا جماعت یا که دناوبرا 6 و 12 جوتمه ده تی پیروز کرن جبو ازدیان فرزه. عيدا جماعية أو جي هفت روجن و يا إزية أو جي كرا سي روجي ورنا قرتن باشيم سي روجي ماجي جبو رامانا وي روجت يعني وقتي چخوا روج دهاره كيم دبو دباوريا ما إزديان ده روج چخوا دچو كيم دبو إيجا مرابو كرن سي روجي قرتن روجا چاري ده روج دريج دبه وي روجي ده إيجا كرنا عيد و ججنا جماعي جيم أو جي هفت روجاية اللالش هنوراني تكرن روجا كي چرای خاص بو چاکا گشاتی وی خستن و گایکی دبن وداكيتكن وبرددن وي جاي سرجتكن ودكن سمات الوي ملتي قشي بلادكن العراقي دستكا جباتا روحانية هاي مثلا ميرة بابي الشيخة بابي تشاويشة بابي قافانة قوالن أو اللالشي بريبا دبن وهر قافا كان مثلا جاجنك تشتك تشيبم ازدي ويدري جبو خيرا خو بكن دهارن لالش قشة تميز دكن و يعني عبادات دكن و برا داتين مثلا او شخورا اللي زيارتي دبن و بري خو داتين وي بريجي الخلق فقير بلادكن انجي لالش كيما اسيه كتشتكي هبا لالش بلاكن ازيديlikte yani bize ben demin de bir konuya daha değinelim. Biz Yezid ibn Muaviye bağlı değiliz. Yanlış anlaşılma olmasın. Biz ام یعنی ازدی مها کانونی پشتی سیزده مها کانونی سه روژان روژی دگرن پشتی روژی ججن تی پیروز کرن گرتنا روژی جی وکا روژیا مسلمانانه یعنی د پاشی وان در را دبن پاشیفته خوارن و بروش تشتک نای و خوارن و خوارن ایواری بفتاری ره روژیا و روژی تی تمام کرن پشتی کو سه روژی تی گرتن ججن تی پیروز کرن ججن مجید شبن ججنین کل وان دران تینه پیروز کرن وکین وان درانن سنت جی ده باوریا ازدیتیه ده به همان آوائیه سنت جی مخاوله herhangi bir şey yok. Yani Hristiyan olsun, Sünni olsun, Alevi olsun, efendim hangi ne olsun hepimiz aynı kardeşiz. Pırskırıkın metünene yani çi Hristiyan, çi Sünni, çi Alevi ez bêjim yani em û yên din em bi hev re weke birane em bi hev re rûdinin dipeyivin têkiliyan durust dikin yani tu pirsgirêk tunene em diçine cejnên wan ew têne cejnên me yani dema belayek tê serê me em dikevine tengasiyê yan jî xwedê neyne serê tu kesî ku mirinek çêdibe ew têne şîna me û em jî diçine şînên wan dostaniya me xurt e tu pirsgirêk tune. Arkadaşlarımız, dostlarımız buraya bayramlaşmaya gelirler. Örneğin Ramazan bayramında biz de onların arkadaşlarımızın, dostlarımızın bayramlarına gideriz. Hevalu dostê me di cejnan de têne cejnên me pîroz dikin. Herûha di cejna Remezanê de em jî diçine cem wan hevalu dostên xwe û cejna wan pîroz dikin. Bêguman ji xwe cejna Remezanê cejna mirovayiyê ye yanî herkes diçe ya herkesî pîroz dike. Li gundên êzdiyan derî û pencereyên malan timî li rojê dinêrin çimkû divê êzîdî timî ji bo silavdayîna rojê amade bin. Lê çavên wan timî li rê ye çimkû yên ku koçê Ewropa kirine bi tevayî dev ji axa xwe berdane. Piraniya wan belkî venegerin lê teqez cenazeyên xwe tînin li gundên xwe defin dikin. û sembolên rojê yên li ser dergehên goristanan û li ser kevirên gorên wan tekane nobedarên gundên wanên ku hatine terkandin. Zarokên roj û agir êzdî li dij demê di nav şêrê jiyanê de ne. Piştî koçan ji bo gelheya xwe ya mayî û çanda xwe di nav civaka xwe ya nepenî de biparêzin di nav têkoşînekî de ne. Li gel zehmetiyên domandina baweriya xwe ya cuda dîsa jî hêviyên xwe yên dahatûyê diparêzin. Berê xwe didin roja tîndar û berdewam niyazên xwe dikin.